۽ ھاڻي خبر شامل ڪيون ٿا ڪراچي مان. ناظرين اٽي بحران ۽ مھانگائي خلاف جماعت اسلامي پاران دادو، جيڪب آباد، مديجي سميت صوبي جي مختلف شھرن ۾ مظاھرا ڪيا ويا آھن. صوبائي امير محمد حسين محنتي، حافظ نصرالله چنا، عبدالحفيظ بجاراني، ديدار لاشاري، عبدالرحمان مڱريو ۽ ٻين خطاب ڪيو آھي. مظاھرين اٽي سميت روزانو استعمال وارين شين جي اگهن تي فوري ڪنٽرول ڪرڻ جو مطالبو ڪيو آهي. اڳواڻن چيو آهي ته حڪومت مهانگائي جي خاتمي توڙي عام ماڻهو کي رليف ڏيڻ ۾ مڪمل ناڪام ثابت ٿي آهي. حڪمرانن جي لاء شرم جهڙي ڳالهه آهي جو زرعي ملڪ هجڻ توڙي تيل، گئس، ڪوئلو سميت قدرتي دولت سان مالا مال سنڌ جو عوام اڄ اٽي لپ لاء به درپدر آهي. I M F की गुलामी से निकलो, ये कर्जों की मईशत से निकलो, मुल्क को आजाद कराओ। कब तक हम I am F की और अमेरिका की और यूरोप की गुलामी करते रहेंगे? आप लोग इससे निकलने के लिए तैयार ही नहीं है। माशाअल्लाह पूरी कौम ये चाहती है कि I am F की गुलामी से निकले, मुल्क की मईशत आजाद मईशत हो, हम अपनी पॉलिसियां पार्लियामेंट में बनाएं। आज हमारी पॉलिसियां कहां बनती?